دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ئے، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ مرچی پدا منی دیوان کتاب زہیروک، زہیروک ءِ الہان ءُ زیمل ءِ باروا پٹ ءُ پولی نبشتانک انت۔ کتاب ءِ تہا پٹ ءُ پولکار انت گلزار گچکی۔ جنوری 2024 ءَ کتاب چاپ ءُ شنگ بوتگ ءُ ایشی ءِ شنگکار انت بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ نبشتانکے کہ منی دیما انت، ایشی نبشتہ کار انت فقیر شاد۔ زہیروک، لیکو ءُ لیکو۔ زہیروک ءِ گال دو بزانت دنت انت۔ یک بزانتے پہ شاعری ءِ نیمگا روت ءُ دگہ یکے ماں زیمل بزاں میوزک ءِ نیمگا روت۔ بلے من ساریا شاعری ءِ ہما تہرا کہ زہیروکی گوشنت، ہمائی ءِ بارہا نبشتہ کناں ءُ ہمے گپ ءِ تچک ءُ پدر کنگ ءِ جہدا کناں کہ زہیروک شاعری ءِ کجام تہر ءِ نام انت ءُ آئی ءِ اندری ہیال ءُ مارشت چتور انت ءُ رندا پہ زیمر ءِ بارہا کمے نبشتہ کناں ءُ گڈسرا زہیروک ءِ یا لیکو ءِ بنگپ ءِ سرا نبشتہ کنگ ءِ جہدا کناں۔ زہیروک ءِ گال ءِ گالوار باز وڑا گوشگ بیت۔ باز ایشیارا زہیروک، زہیریگ، زہیرونک، زہیرگ ءُ زہیرکوئی ہم گوشیت کہ دراہ ہما یکیں گال زہیروک انت کہ ہمک دمگ ءِ نندوکیں مردم ءِ وتی وتی وڑا گالوار ءِ گپ انت۔ چوناہا اگاں ہورتچاری بہ کن ئے، گڑا ہمے گندگ ءُ زانگ بیت کہ زہیروک بندرا چہ زہیر ءَ در اتکگ۔ زہیر ءِ بزانت انت یات ءُ ترانگ، دوستدار ءِ یات یا ہیال ءَ ہما لچہ ءُ گال کہ گوشگ بنت، آئی ءَ زہیروک گوشنت۔ چوناہا وا جتائی ءُ زہیرانی گپ دومی سوتانی تہا ہم کیت، بلے دومی سوتانی تہا ڈیہہ ءُ ملک، کوہ ءُ دار، کشت ءُ کشارانی ہال ہم بیان بنت، بلے زہیروک ءَ گیشتر جتائی ءِ زہیرانی ہال بیان کنگ بیت۔ ادا اے گپ تچک ءُ راست بوت کہ زہیروک ءِ اندری ہیال ءُ مارشت چتوریں بنت ءُ نوں پہ درورا زہیروکانی لہتے بند پیش کناں۔ کسہے نوکیں ہاکلاں گوشدار، تعصبیں بچان کنت تیمار، پر تسلائی بچ منی آزار، بلے یک ءُ تنہا منا بیزار۔ مات ءُ پت بے گنجیں زہیران انت، قول ءُ ندرش گوں زند ءَ پیران انت۔ جل ہما ماتانی دلاں بات انت، بچش ماں ہندوستان ءَ سپاہی انت۔ شمئے گوار برات دوستگیں درد انت، کم شرفی گوں عالما گرد انت۔ یا او منی دوست، ہو منی ارواہ، چہ منی زندا ترا مبات پرواہ۔ بیا کہ بیاہات ئے سر منی قربان، تو منی ہر درد ءُ غم ءِ درمان۔ گندگا تئی ءَ چم منی کوراں، داشتگ منا مرچی زیادہیں زوراں۔ چہ اے داتگیں شعرانی بنداں ہم مردم ہمے سرپد بیت کہ زہیروک ءِ اندری ہیال ءُ لوٹ چونین انت ءُ پہ کئی کئی واستا گوشگ بنت۔ البتہ زہیروک ءِ پربندگ ءِ نیمگا زیادہ دلگوش گور کنگ نہ بوتگ ءُ استیں دورا تہنا واجہ کریم دشتی ءَ زہیروک پربستگ۔ چہ عہدی دور ءِ زہیروکاں پد آئی ءِ پربستگیں زہیروک بلوچی زبان ءِ جوانتریں زہیروک انت ءُ آئی ءِ دو زہیروک اے بہر ءِ تہا ہوار کنگ بوتگ انت۔ اے زانتگ ءُ چکاستگیں گپے کہ مردم ءَ را زہیر پہ ہما مردم ءِ واستا کنت کہ چہ درستاں دوستر انت، چوش کہ مات ءُ پتاں وتی چک، چکاں وتی مات ءُ پت، گوار ءَ وتی برات ءُ برات ءَ وتی گوار ءُ دوست ءَ وتی دوستدار چہ کلاں دوستر بیت ءُ یکے دومی ءِ دوری، جدائی ءُ گستائی بوگ ءَ سگت نہ کنت ءُ پہ آئی ءَ مجتی زریت ءُ زہیروار بیت۔ ہمے گپ انت، اگاں جنیں آدمے ءِ کس ءُ عزیزے چہ آئی ءَ دور ءُ گستا بہ بیت، گڑا آ باز بری گد ءِ دوچگ ءِ وہدا زہیروک جنت ءُ ہما دورا جدائیں مردم ءَ را یات کنت۔ اگاں باز جنین یک جاگہ نشتگ ءُ گد ءِ دوچگ ءَ انت، چہ آہاں یکے زہیروک ءِ یک بندے گوں وش گٹی سبک سبکا جنت، گڑا دومی جنین آدم زہیرگ ءِ دیمی بند ءَ پسہ ءِ وڑا گوشیت۔ چہ اشاں ابید گرماگ ءَ ماں ماہکانی شپاں جنتر ءِ بن ءَ جنین ہم زہیروک جننت، بلے جنتر ءِ بن ءِ جنین آدم ءِ زہیروک چہ گد ءِ دوچوکیں جنین آدم ءِ زہیروک ءَ ترند ءُ برزتر بیت۔ جنتر ءِ بن ءِ جنین آدم ہما وہدی زہیروک جنت کہ آ چہ دان ءِ درشگ ءُ جنتر ءِ ترینگ ءَ دم بارت ءُ پہ وتی دم ءِ بالا آرگ ءِ واستہ آ جنتر ءَ را سبک سبک ءَ ترینیت ءُ وتی آواز ءَ گوں جنتر ءِ توار ءَ ہمدپ ءُ برابر کنت ءُ زہیروک جنت کہ دوئینانی آواز گوں شپ ءِ سارتی ءُ بے تواری ءَ ماہ ءِ ماہکانی ءَ ہوار شل وران بنت ءُ سک دور رونت۔ باز بری نزیک گورے وپتگیں مردم چہ واب ءَ پاد کاینت ءُ ہمیشی ءِ زہیروکاں گوش دارنت ءُ پہ وتی دوستانی یات ءُ ترانگ ءَ ترونگلیں ارساں چہ ردے گوارنت۔ چہ جنین آدم ءَ ابید مردین آدم ہم زہیروک جننت۔ ایشی ءَ را گیشتر شوانگ، مساپر ءُ ساربان جننت۔ البتہ زہیروک ءَ را باز جاگہ ءَ چیال ءُ ہلہان ہم گوشنت کہ ایشی ءَ را پہلوان جننت۔ بزاں پہلوان جنگی یا کہ مہری شعرانی جنگ ءِ وہدا ہما ہلہان یا چیالاں کہ دئینت، اشاناں زہیروک گوشگ بیت۔ آ چیال یا کہ زہیروک ءَ را چہ لاڑ ءُ دال ءُ دلو ءَ بنگیج کننت۔ پہلواناں اے وڑیں الہان یا زہیروک سک باز انت ءُ آہاں نام ءُ جنگ ءِ وڑ یکے دمگ ءِ چہ دومی دمگ ءِ زہیروکاں جتا انت، چوشکہ اشرف درہ، میدی، میانک، جنوزامی، جنتری، کر، کردی، شہ کردی، رودباری، باہو، زرکنکی ءُ دگہ بازینے است انت کہ پہلوان فیض محمد ءِ گوشگ ءِ پدا اے 200 ءَ گیش انت۔ پہلواناں اے زہیروک بزاں چیال یا الہان ماں ہندی ءُ اردو ءَ راگ ءُ آلاپ گوشگ بنت۔ استیں پہلوانانی توکا زہیروک ءِ مستریں استاد مزار ابراہیم انت۔ آئی ءَ ماں کوشکلات ءَ چہ دوست ءَ ولد دہکان مقصود ءُ شاہی ءَ 6 سال ءَ نشتگ، ہمے زہیریگ یات گپتگ انت۔ بلوچی ساز ءُ زیمل ءِ بنہشت ہمیشی ءِ سرا ایر انت۔ بلے چہ لکو ءَ جتاہیں چیزے ءُ ہما پہلوان کامیابیں پہلوانے گوشگ بیت کہ آ ہمے زہیریگاں زانت ءُ جتی کنت۔ البتہ پہ اے زہیریگانی زانگ ءَ کیچ ءِ مردم سک زبر بوتگ انت۔ چہ مزار ءَ ابید فیض محمد ہمے زہیریگانی دربرگ ءَ کسانی ءَ اتکگ کوشکلات ءَ۔ باز مردم ءِ ہیال ءَ لیکو چہ زہیروک ءَ جتائیں چیزے، بلے منی جست ءُ پرس ءِ ردا لیکو جتائیں چیزے نہ انت، بلکیں زہیروک ءُ لیکو یکیں چیز انت۔ راستیں گپ اش انت کہ خاران، سراوان ءُ گوریچانی بلوچستان ءِ نندوکیں مردم زہیروک ءَ را لیکو گوشنت۔ ہمے وڑا زہیروک یا لیکو ءِ جنگ ءِ وڑ یا طرز دو پیم انت کہ یکے ءَ را سرحدی لیکو یا زہیروک گوشنت کہ اے بلوچستان ءِ گوریچانی ہند ءُ دمگاں جنگ بیت۔ دومی وڑ یا طرز پنجگوری زہیروک یا لیکو گوشنت کہ ماں مکران ءِ ہند ءُ دمگاں جنگ بیت۔ ءُ اے طرز ءِ توکا ماں استیں دورا امیر بخش جسکی، سبزل سامگی ءُ رسول بخش پنجگوری نامدار انت۔ شما منی راج ءُ بگت ءُ میراث پدر، ما شما مالیت گراں جبرے کول ءُ زر، گر کسے تکراری بکن گوں من سر بہ سر، من وعدہ آسگوار دیاں تیری سر بہ سر۔